الرحیم بے عظمتِ بسم اللہ الرحمن الرحیم بے فضلِ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلاً وعیناً حتی تسکنہو ورزکا توان وتمتعہو فیہا طویلا یا رب محمد وآل محمد یا حسین ابن علی ادرکنی ادرکنی لی خمسۃن بے حق مظلوم خدایا جو حاضر بیٹھن گناہ معاف فرما دعا دوارے واسطے کھڑا منگوائے نا کوشش کر کے سارے آمین اچھی آواز نہ لگ سو خدا یا بانیان دا فرشے ازا بچھایا اپنی بارگاہ اچ منظور و مقبول فرما جڑا جڑا بندہ جڑی جڑی جگہ توں ذکر پاک واسطے جتنے بھی قدم ٹرائے خدا یا انہاں دا ٹرایا اپنی بارگاہ اچ منظور و مقبول فرما آمین ذرا کوشش کر کے اچھی آواز نہ لگ سو خدا یا بے روزگاراں نوں روزگار عطا فرما جو بیمار ہیں بے حق جناب سیدہ سلام اللہ علیہا انہوں صحت کاملہ عاجلا تھا بالخصوص میرے بابا حاجی ناصر عباس متقوں صحت کاملہ عاجلا تھا اساں سارا مومن دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمان دا جلد ظہور فرما دعا دی قبولیت واسطے سارے رل کے باواز بلند صلوات میں آپ اس مجلس زبانی ہاں اور صرف حاضری پیچھوں ہر وقت میں کو دعا کر خالی شخصیت موجود ہیں بابا نجم الحسن شاہ صاحب اور اسے دعا کرنی ہے صحیح دعا کرنی ہے نعرہ تکبیر ریم خالق دا نام بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آخری بندے تک دعائیں بلند کر کے نعرہ حیدری اتنا زیادہ دل وچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے اتنی بلند صلوات پڑھو لا الصلوۃ والسلام علی رسول اللہ کریم مل کا حسین محمد والا بسم اللہ کرنا مصحفہ نہیں بڑی عاجزی نال انکساری نال شریفان دا ذکر شریف سن کے رو پوندے منظر تے بڑھاونے کربلا دا میدان اکبر دی آواز بیان دے بابا میں لاندا بیاں خدا گواہ اماما دے بیج گل جا پین نولا گلو دا پوچھ دے گئے دٹھا میرے نانے کو تے مسجد اقصا تو لہاں دا انجنا لہڑا دیوے امت لہایا میرا جتوا فزے
آندا میں مرکز ہاں دنیا دے اولاد دیا در دادا میں تھے ترس کرا میں گنگا لر بابا میں کو اکبر نظر